بلوچستان ءِ ضلع موسی خیل ءِ دمگ راڑہ شم ءِ دگ ءِ سرا ٹرک ءُ مسافر بساں چہ مردم ایرگیجان ءَ پجار ءَ پد 23 مردم ناشناسیں مردماں تیر جتگ کشتگاں۔ اسسٹنٹ کمشنر نجیب کاکڑ ءِ ردا سلاہ بندیں مردم بین الصحابی شاہراہ ءِ سرا ناکہ جنان ءَ مسافراں بس ءَ چہ ایر گیتکگ انت ءُ پجار کنگ ءَ پد 23 مردم کشتہ۔ سلاہ بندیں مردماں 10 گاڑی ہم آس جتگ۔ پولیس ءُ لیویز ویل جاہ ءَ سر بوان ءَ لاش اسپتال ءَ سر کتگاں۔ بلوچستان ءِ ضلع موسی خیل ءِ دمگ راڑہ شم ءَ 23 مردمانی کوش ءِ صدر مملکت آصف علی زرداری ءُ مزن وزیر شہباز شریف ءَ ترندیں لبزاں گوں ایر جتگ ءُ قیمتی انسانی جانانی تاوان ءِ سرا بژنی درشان کتگ۔ آئی ءَ گوشتگ، بے گناہیں شہریانی کوش تیوگیں انسانیت ءِ کوش انت، ناشرکار ملک ءُ قوم ءُ انسانیت ءِ دشمناں۔ مزن وزیر شہباز شریف ءَ موسی خیل ءَ مسافر بس ءِ سرا ناشرکارانی ارش ءَ گم ءُ غصہ ءِ درشان کتگ ءُ ویل ءَ بیران بوتگیں مردمانی واستہ دعا کتگ ءُ آہانی کہول ءَ گوں تعزیت ہم کتگ۔ ناشرکار ءُ آہانی سہولتکار عبرتناک انجام ءَ سر کنگ باں۔ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءَ موسی خیل ءِ دمگ ءَ ناشرکاری ویل ترندیں لبزاں گوں ایر جتگ۔ 23 مردمانی کوش ءِ سرا دلپدردی درشان کنان ءَ کہول ءَ گوں تعزیت کتگ۔ جارانک ءِ ردا سرفراز بگٹی ءَ گوشتگ، موسی خیل ءَ ناشرکاراں معصوم مردم نشانگ جوڑ کتگاں۔ ناشرکار ءُ آہانی سہولتکار عبرتناک انجام ءَ چہ رکت نہ کناں۔ بلوچستان ءِ ضلع قلات ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ چہ پولیس ءُ لیویز اہلکاراں ہوار 10 مردم کشگ بوتگ۔ ایس ایس پی قلات دوستین دشتی ءِ ردا تیرگواری ءَ چہ پولیس ءِ سب انسپکٹر، چار لیویز اہلکار ءُ پنچ شہری بیران بوتگ۔ تیرگواری ءَ پد ملزمان تچگ ءَ سوبمند بوتگ انت۔ پولیس ءَ دمگ انگر کتگ ءُ پٹ پول بنا کتگ۔ پی ڈی ایم ءِ واکدار ءِ ردا بولان ءِ دمگ کولپور ءَ چہ چار مردمانی جون دست گپتگ۔ اے چاریں مردم تیرگواری ءِ سبب ءَ بیران بوتگاں۔ بیران بوتگیں مردمانی لاش اسپتال ءَ سر کنگ بوتگاں۔ پی ڈی ایم ءِ واکدار ءِ ردا کولپور ءَ چہ دست گپتگیں لاشانی پجار کنگ ءِ عمل برجاہ انت۔ بلوچستان ءِ ضلع مستونگ ءِ تحصیل کٹکوچہ ءِ نزیک ءَ لیویز تھانہ ءِ سرا سلاہ بندیں مردماں ارش کتگ۔ لیویز ءِ ردا سیکورٹی فورسز ءَ آپریشن کنان ءَ تھانہ ءِ سرا چہ سلاہ بندیں مردمانی قبضہ ہلاس کتگ، چشکہ ملزمان جستگاں۔ سلاہ بندیں مردمانی تھانہ ءَ موجودیں مزنیں کچ ءَ گاڑی ءُ موٹر سائیکل ءُ ریکارڈ آس جتگاں۔ دشت ایریا ءَ دگ ءِ سرا ناشناسیں مردماں تیرگواری کنان ءَ جواد علی ولد محمد گل قوم مینگل کشتگ۔ اے درگت ءَ لیویز انتظامیہ ءِ گوشگ انت، کشگ بوتگیں مردم ءِ سر ءُ سینہ ءِ سرا سئے چار تیر لگتگ۔ ہال رسگ ءَ پد لیویز فورس ویل جاہ ءَ سر بوتگ ءُ لاش اسپتال ءَ سر کتگ۔ اژدری کاروائی ءَ پد لاش کہول ءِ حوالہ کنگ بوتگ۔ بلوچستان ءِ بولان ءِ دمگ دوزان ءَ ریلوے پل تراک ءِ سبب ءَ تباہ بوتگ ءُ ریل سروس معطل انت۔ بنشون ءِ ردا بولان ءِ دمگ دوزان ءَ ریلوے پل گوستگیں شپ ءَ تراکناکیں مواد ءَ گوں تباہ کنگ بوتگ۔ چہ ایشی ءِ آسرا ءَ یک مردمے بیران ءُ بازینے ٹپی بوتگ۔ اے تراک ءَ پد ریلوے ٹریک ءِ سرا ریلانی روگ ءُ آیگ معطل بوتگ۔ ریلوے واکدار ءِ ردا کراچی ءُ راولپنڈی ءَ چہ کوئٹہ ءُ کوئٹہ ءِ تہا روکیں ریل دارگ بوتگاں۔ سیکورٹی فورسز ءِ گوشگ انت کہ گوستگیں شپ ءَ بلوچستان ءَ ناشرکاراں بازیں جاہاں بزدلانہ ارش کتگ۔ سیکورٹی بنشون ءِ ردا سیکورٹی فورسز ءُ قانون نافذ کنوکیں ادارہاں اے ارشانی موثر پسہ داتگ۔ سیکورٹی فورسز ءُ قانون نافذ کنوکیں ادارہانی کاروائی ءَ چہ انگت 12 ناشرکار کشگ بوتگ ءُ بازینے ٹپی ہم بوتگ۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ بازیں دمگاں امام حسین ءِ چلم دارگ بوگا انت۔ سیکورٹی پلان ءِ درج ءَ بازیں دمگاں موبائل فون سروس معطل انت۔ دومی نیمگ ءَ کراچی ءَ ہم امام حسین ءِ چلم ءِ درگت ءَ روانک کشگ بوگا انت۔ سیکورٹی ءِ ترندیں گامگیج زورگ بوتگاں۔ انٹرنیشنل مانیٹری فنڈ، I am F ءِ ردا I am F board ءِ شیڈول ءَ انگت پاکستان ءِ نام ہوار نہ انت۔ ہزانگ ءِ وزارت ءَ ستمبر ءَ 7 ارب ڈالر ءِ وام پروگرام ءِ گڈی منظوری ءِ واستہ پرامید انت۔ بنشون ءِ ردا حکومت چین، سعودی عرب ءُ یو اے ای ءَ چہ 12 ارب ڈالر وام رول اوور کنائینگ ءِ واستہ متحرک انت۔ پاکستان ءَ سعودی عرب ءَ چہ گیش 1.2 ارب ڈالر ءِ وام زورگ ءِ درخواست داتگ۔ بنجاہی وزیر توانائی اویس لغاری ءَ گوشتگ، لین ءِ پری پیڈ میٹرانی منصوبہ زیر غور انت۔ ملتان ءَ نیوز کانفرنس ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ، انچو کہ فون ءِ تہا پری پیڈ سسٹم بیت، ہمے وڑیں میٹر لگگ لوٹیت۔ اویس لغاری ءَ گوشتگ، لین ءِ دزی ءَ چہ بئیوکیں تاوان گوستگیں سال ءَ چہ کم بیت۔ لین ءِ دزی نوں اوپار ءَ چہ ڈن انت، ایشی ءِ گرودار کنگ ءَ گام زورگ ءَ انت۔ بنجاہی واکدار ءِ گوشگ انت کہ سرجمیں ملک ءَ قومی ادارہ صحت ءُ شش سرکاری لیبارٹریاں منکی پاکس ءِ ٹیسٹ کنگ ءِ مجاز انت۔ واکدار ءِ ردا مجاز لیبارٹری اسلام آباد، صوبائی دارالحکومت، آزاد کشمیر ءُ گلگت بلتستان ءَ کار کنگ ءَ انت۔ فی الحال ملک ءَ ہچ بھی پرائیویٹ لیبارٹری منکی پاکس ءِ ٹیسٹ کنگ ءُ ڈکلیئر کنگ ءِ مجاز نہ انت۔ تبادلہ مارکیٹ ءَ ڈالر ءِ نیاد گیش ارزان بوتگ۔ مرکزی بینک ءِ ردا بیپاری ہفتگ ءِ اولی روچ ءَ ڈالر 10 پیسہ ارزان بوتگ۔ ارزان بوگ ءَ پد انٹر بینک ءَ ڈالر ءِ نیاد 278 کلدار 40 پیسہ ءِ سرا اتکگ۔ گوستگیں بیپاری ہفتگ ءِ گڈی روچ ءَ ڈالر ءِ ریٹ 278 کلدار 50 پیسہ ءِ سرا بند بوتگ۔ چوشکہ دومی نیمگ ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءَ زوتی رجحان گندگ بوتگ۔ بلوچستان ءَ ہورانی نوکیں ردے بندات بوگ ءِ گمان انت۔ 26 اگست ءَ بگر داں 30 اگست ءَ بلوچستان ءِ گیشتریں دمگاں ترندیں گواتانی ہمراہی ءَ ترندیں ہور ءِ گمان انت۔ دومی نیمگ ءَ بلوچستان ءِ بازیں دمگاں ہار ءِ سبب ءَ مزنیں کساسے ءَ تاوان بوتگ۔ محکمہ موسمیات ءَ مروچی ءَ بگر داں 31 اگست ءَ سندھ ءَ تیز گواتانی ہمراہی ءَ گرند گروک ءَ گوں ہور گواری ءِ پیش کشی کتگ۔ بنشون ءِ ردا تھرپارکر، مٹی، عمرکوٹ، اسلام آباد، ننگر پارکر ءُ چاچرو ءَ ترندیں ہورانی رد برجاہ انت۔ مروچی اسلام آباد، برزی خیبر پختونخوا، پنجاب، کشمیر ءُ گلگت بلتستان ءَ ہم ہور ءِ گمان انت۔